حيدرآباد مان خبر ڏيندا هلو ته ڪوٽڙي سائيڊ سياسي سماجي اڳواڻ ۽ Pakistan Tehreek Insaf ladies wing district Jamshoro جي جنرل سيڪريٽري فهميده ملڪ 300 کان وڌيڪ عورتن سميت پاڪستان تحريڪ انصاف کي الوداع ڪندي بلاول ڀٽو جيالا فورس ۾ شموليت ڪري ڇڏي. ان موقعي تي بلاول ڀٽو جيالا فورس جي ضلعي ڄامشورو ۽ صوبائي قيادت جي اڳواڻن صدر سنڌ سردار علي خان لغاري، general secretary Sindh Ishrat Hassan, media coordinator Gul Zareen Samoon ۽ ضلعي ڄامشورو جي بلاول ڀٽو جيالا فورس جي عهديدارن صدر ضلعي ڄامشورو بخشل خان لاشاري، محمد خان چنا ۽ ٻين چيو ته هي اسان جي وڏي ڪاميابي آهي جو ٻين سياسي تنظيمن مان ڪارڪن پاڪستان پيپلز پارٽي بلاول ڀٽو جيالا فورس ۾ شموليت ڪري رهيا آهن، اسان ادي فهميده ملڪ کي ڀليڪار چئون ٿا ۽ ساڻس هر ڏک سک ۾ گڏ هونداسين. Soomro three D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro three D wallpaper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.